يا حبيبي تعال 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 تعال. ايش هذا؟ هذا بنغلاديش والله 100%. আমি কিছু বুঝতে পারছি هذا مكان واحد صادق بيت فيه موجود. انت معلوم مانيك؟ مانيك بيت وين؟ না আপনি আমি কিছু عربي معلوم ولا ما في معلوم؟ عربي معلوم؟ আমার মনে হয় মানে إيش هذا؟ বাড়ির কথা বলছি ايوه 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 مانيك 100 مانيك 100 ايوه তাই ايوه. انت معلوم عربي؟ الله حبيبي ايش ما في كلام؟ اسكت. الله حبيبي استغفر الله العظيم. কি যে আমি তো কিছু পাগল কি কয়? বলতে আছে আমি কিছু বুঝতে পারছি ايوه صديق انا كلام. وين مانك بيت؟ معلوم انت ولا ما في معلوم؟ ও ইয়া আমাকে টাঙ্গাইলের মানিকের কথা করছে ايوه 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 مانك مانك، مانك مانك، ايوه مانك. ايوه. ও ইয়া ইয়া হ্যাঁ اليوم انا ايدي أبي هذا أقول سعودي هذا عربيه أبي كوب بس نكي. مانك بيت وين والله انا ما في معلوم. ايوه معلوم؟ মালুম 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 ايوه كلام وين انا رو وين كذا كذا على طول دبر دبر ايش هذا؟ ইয়া ইয়া আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম বিসমিল্লাহির রহমানির রহিম استغفر الله العظيم. الله حبيبي اعوذ على كلام عربي معلوم ولا ما في معلوم؟ اعوذ بالله من الشيطان ما في كلام. আমি যে আরবি বুঝি না হালা বুঝে নাই ওমন কয় কি রে ওমন দেখো কয়